سُہ مولی نوٗر صٲبُن یاد بَڑٮ۪ن علماہَن نِش چھُ الحمدُاللہ زانوے تَلمُس کوٚرمُت تَتھ مےٚ چھُ واریاہ یاد تٔمِس آو اَکھ شخص اَکھ اَکہِ دۄہ دوٚپنَس مےٚ حظ چھِ مجبوٗری کُنہِ جایہِ سوٗد کھٮ۪نٕچ دوٚپنَس یہِ چھے ژےٚ پَتہ یہِ کۭژاہ مجبوٗری چھے ژےٚ حرام تہِ چھُنہ کُنہِ ساتہٕ کٲنٛسہِ جاے جٲیِز قۄران چھُ وَنان تھَمَن ہِنٛز تُرا غیر باغِن وَلا عادِن فَلا اِسمالے دوٚپنَس ژےٚ ہیٚکی جوٲزیت نیٖرِتھ مگر اَتھ پٮ۪ٹھ میلہِ نہٕ فتوا نیر چانہِ خٲطرٕ چھُ یہِ جٲیِز مگر ژٕ دَپکھ عوامَس منٛز وَن مےٚ یِہوٚے کَتھ بہٕ دَپَکھ سوٗد چھُ جٲیِز اِنڈِوِجوَل ہیٚکہِ کٲنٛسہِ گُنجٲیِش نیٖرِتھ أمِس چھُ حرام تہِ کُنہِ ساتہٕ جٲیِز اگر کٲنٛسہِ مَرنَس پٮ۪ٹھ ووت أمِس چھُنہٕ کِہیٖنۍ لیکِن یہِ وۄنۍ جانتا ہے یہِ چھُ سُہ زانان أمِس کۭژاہ مجبوٗری چھےٚ بہٕ ہٮ۪کہٕ أمِس فتوا دِتھ مےٚ تہِ چھِ یِوان یِتھۍ مسلہٕ واریاہ تِم چھِ یَژھان ہَتہٕ حظ مولوی صٲب گوٚژھ اَسہِ جوٲزیت بہٕ ٲسٕس دَپان ہے قۄران چھُ وَنان فَمَنِس تُرا غیر باغِن وَلا عادِن فَلا اِسمالے خۄد وَردُ چھُ حرام یِم چیٖز چھِ حرام سوٗد چھُ حرام مگر اَمہِ پَتہٕ وَنان اللہ تعالیٰ ییٚمِس وۄنۍ اِضطرٲری حالت آسہِ تٔمِس خٲطرٕ چھِ یِم جٲیِز مےٚ دوٚپُس مےٚ ما چھا وۄنۍ پَتہ ژےٚ کۭژاہ اِضطرٲری حالت چھِ سُہ ہٮ۪کَکھ جَج کٔرِتھ ژٕے تَوَے فرمو رسوٗل اکرم صلی اللہ علیہ وسلم ییٚلہِ تۄہہِ فتوا آسیو پِرٛژھُن یہِ گژھِ کَتھ پِرٛژھُن گۄڈٕ پنٛنِس دِلَس ژٕ بَن پنٛنِس پانَس پانَے مُفتی ژٕ کیٛاہ چھُکھ کَران إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم اجعل القران العظيم ربيع قلوبنا ونور ابصارنا وشفاء صدورنا وجلاء احزاننا اللهم استر عوراتنا وآمن روعاتنا اللهم لا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين اللهم ارزقنا اعمال صالحه بعد رمضان اللهم ارزقنا اللهم اختم لنا شهر رمضان بغفرانك اللهم اختم لنا شهر رمضان بغفرانك والإتق من نيرانك اللهم لا تردنا خائبين اللهم احفظنا يا خير الحافظين اللهم ارحمنا يا أرحم الراحمين اللهم حسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك اللهم يا مصرف القلوب صرف قلوبنا الى طاعتك اللهم امكر لنا ولا تمكر علينا اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا اللهم اكرمنا ولا تهنا واعطنا ولا تحرمنا واعطنا ولا تحرمنا اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم ربنا تقبل منا انك انت السميع العليم اما بعد الله تعالى سن بشمار تعريف شكر سنا يس رب العالمين اسفد بشمار نعمتو سويت مالا مال كرن وول ذات شو
یس رب العالمین وحدہ لا شریک شریک آسنچ منزہ تو پاک یہ سند وحدینیت یہ سند کن آسنچ گواہی تو شہادت سے پریت وز دیوان تو پریت سات دیوان اللہ تعالیٰ تھین اس شہادتس پر قائم دائم اس پریت وز پران اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ بیش اس اس سے گواہی دیوان واشہد ان محمد عبدہ و رسولہ یہ لکٹ کلمہ کی بلکہ فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم قیامت دہ اس یل وزن یہ عمل کر اس لا الہ الا اللہ ات لگ ساری کھت زیادہ وزن کیاز ات مس اللہ تعالیٰ ور تم سارے انکار کر لا ات عربی پہ ونان کی علماء کرام دپان اس لا یہ لکھو اس پہ لام پہ لکھو الف الگ گو نا لا مگر یہ لکھان ات پہ لا لا یہ لسل ہُو ات بنا تیز دپان علماء کرام کیا مان سا لا ات ون یہ لسل ہُو یعنی اللہ تعالیٰ ور سارے دان لسل اللہ تعالیٰ ور سارے کران انکار یہ اوتان لا الہ اوتان یت ونو یہ کفری کلم اگر تھی پو لا الہ اڑنا ونان ہے لا الہس پہ نا اصلی پور کلم کیا لا الہ الا اللہ اگر سوری لا الہ پارو یہ گو کہین معبول کہین یعنی کہین پہ ونان الا اللہ یہ الا پتہ اللہ رل لا الہ لا گو نہیں الہ گو معبود یعنی کہین معبود نہ عبادتس لائق کھانچ نہ ہکو کنس منگت نہ یاری کرن وول کھانچ مدد کرن وول کھانچ کار ساز کھین کائناتس مزین کھان پہ ونان الا اللہ گو پور ون تن وز لا الہ سوری لا الہ نا لا الہ الا اللہ یہ سہ وزن دار کلمہ یت میزان چہ ترکر اندر ساروی کھت زیادہ وزن آس اللہ تعالیٰ سن پاکی اللہ تعالیٰ سن تھزر اللہ تعالیٰ سن بجر اللہ تعالیٰ سن کنر اللہ تعالیٰ سن عظمت ان کلمن بیان یہ کرنے تمن ساروی کھت زیادہ وزن بخاری شریف کس آخری حدیث یت راوی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ اگر بخاری شریف پڑھو شروع گسان تک انم الاعمال بالنیات امیک راوی حضرت عمر بن الخطاب رضی اللہ عنہ یہ گوڈنک حدیث مبارک بخاری شریف اندر حضرت عمر بن خطاب کران روایت فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرموان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مے بوز ممبرس پہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم اس فرماوان انما الاعمال بالنیات عملن ہند دار مدار چھ کس پہ نیت بعض اوقات دپان رب عمل صغیر تعظمہ نیت بعض اوقات لکٹ عمل مگر انسان سن نیت بناوان واریا بڑ عمل مگر رب عمل کبیر تو صغیرہ نیت مگر کن سات بڑ عمل بظاہر پہاڑس برابر امس باسان مگر انسانس دلس من نیتس من خوشر یہ بنا زرس برابر یہ عمل بلکہ عمل سور گسان حبا منصورا ات سو چھچمس گرد بنا لہذا عمل ہند دار مدار توے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کرانت گوڈنک حدیث مبارک ات بخاری سن رنان امام بخاری علیہ الرحمہ انما الاعمال عمل ہند دار مدار نیتس اگر انسان عمل بعض اوقات کمی کر مگر ات اندر گھن کی چیز آن فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اخ فرمو کہ نیت گھ نیت مز گھر ان ملامال بنیت بیس بیاکھ اس لاسٹ حدیث کر گوڈ بیان امیک روش ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم کلمتان خفیفتان علی اللسان کلمتان اتھ ونان تسمیہ ز کلم خفیفتان ہلکہ گوب لسان کت پہ لسان چھ زبان عربی پہ تھوڑا تہس نا عربی پورم مگر تھی وچو کتہ سہل زبان کران استعمال تم الفاظ مبارک ہم درائے از زبان درفشان حضرت رسول اکرم کلمتان ز کلم خفیفتان ہلکہ خفیف ہلکہ گوب نا الل لسان کت پہ زبان پہ زبان پہ ہلکہ مشکل چھ ان پڑھس تہ گھن یاد خفیفتان الل لسان حبیبتان الی الرحمن
مگر حضرت رحمانس ساروی کھت زیادہ حبیبتانی الی الرحمن مگر بیاکھ سکیلتان سکیل گو خفیف اپوزٹ خفیف گو ہلکہ سکیل کیا گو وزن دار شکر بہترین کلمہ کلمتانی خفیفتانی علی اللسان حبیبتانی الی الرحمن سکیلتانی فی المیزان گوب مگر کات مز زبان پہ ہلکہ مگر میزان ترکری مز گوب تم کلمہ کیا زلمہ ہلکہ سبحان اللہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم بس سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم یمن کیا وزن زیادہ ات مز کر تنزی تنزی کیا گو پاکی تھزر بجر گڈنتھ خطبن اندر تی ونان ہے منزہ پاک ذات پاک حضرت تمام عیبوں نش تمام خامیوں نش شراکتوں نش انسان سن لازم چیز تقاض بشری تقاض تمام تقاضوں نش تھکن نش نندری نش زل ان نش چیز پوشید آن نش کھین چین نش اولادوں نش مالس ماج نش منزہ سبحان اللہ گو تی اس نس کن محتاج اس نسباب محتاج اسباب کران پید ڈاکٹر کران علاج مگر شفا دن وول سر علاج یوت شفا تمس تم بعض اوقات بڑن بڑن ڈاکٹر نش گسان امس شفا ملان پہ گسان معمولی کمپوٹرس نش پہ ساری رج لگان تمس ہت فلن اخن بیس فلن ڈاکٹر صاحب تمس گز حالان ہپر آن تمس کھت بڑ بڑ ڈاکٹر عادت کن سات یہ بعض اوقات شفا دن وول ذات پاک حضرت اللہ بیاکھ چیز فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اعمالن متعلق فرمو بہترین عمل گئی سو یت پہ مداومت یہ کرنا و ان کل و ان کل کل مانے گو اگر سو کم آس اگر کم عمل کرو مگر ات پہ کیا کرزو ات پہ کرزو مداومت ات پہ کرزو ہمیشگی ات پہ گھر جاڑ کر ریتس پرو نماز تھکرو پن پان ٹھیک مگر پہ ترو باقی کہاں ریتن فرض اس ریتس پور لال لکم تتکون لال لکم تتکون دمیز پہ بلکہ گڈن چیز شام نماز پہ تورو تھی فکر اس کوتا لال لکم تتکون کوتا سنس جسمس پہ کورمت یل مسجد خالی وچان یل وضو خان خالی وچان یل امام صاحب آسان دپان ہے بانگ پرن وول گوس کان تقبیر پرن وول گوس کان محرابس مجھ اخ نفر پت کن تر نفر امیک مطلب گو اس یہ اللہ تعالیٰ چھنا ونان کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون سو کت درو لعلکم تتقون کت شاید کور اوتر عرض جمعہ کس یت عز ہندس خطبس اندر تریمس رمضانس تامت اس لچ بد لک کرور بد لک کر شام نماز انتظار اس نس کر ہے ون اوڑ منٹ ہے کتا سیکنڈ روٹ پتہ لڑائی کر ہت افتیار ووت بانگ پر لچ یہ ڈول کھان تم تانگ انتظار کی تم کھون چون تھک مند چھنگا گسان ہر بانگ پک گو ساری مسلمان لچ بج کرور بج کت انتظار بانگ مگر افسوس آج یہ بانگ آسان یہ شام بانگ لچ بجن لکن کر انتظار لال لکم تتکون کت علامہ ابن رجب علیہ الرحمہ تھج پایوک اک محدث کران بیان دپان فاما مقابلۃ نعمت التوفیق لصیام رمضان بارتکاب المعاصی بعده دپان یمس انسانس اللہ تعالیٰ ہن ماہ رمضان کس ریتس روز درنک توفیق عطا کور مگر یل پتہ سہ ژندر وچھتی یعنی اخ ژندر وچھت یہ مسجد کران آباد رمضانک ژندر وچھت کران
مسجد آباد مگر شوالک ژندر وچھتے اس مسجد کران غیر آباد علامہ ابن رجب علیہ الرحمہ کران بیان دبا یوس انسان یہ شو کران بعدہو یعنی بی ارتکاب المعاصی بعدہو یعنی یہ پہ فرض ترا اوتان چھ لڑائی اٹھ کن وہ تم لڑائی کت آز گا مارن جائیں لڑائی تھی گسان جگڑ گسان ساری مسلس گسان کت من مارن دان کس رات مگر پتہ یل شوال باقی کارت ات مجھے یہ فرض ترا بیاکھ بزرگ ونان عالم دین سلفو اندر دبا من شغله الفرض من شغله الفرض ان نفل فهو معذور یوس انسان فرض استفو داڑ کر من شغله الفرض ان نفل مگر نفل سبائن تمس سکت کیا فرصت کیا فهو معذور تمس عذر تمس ہیتنا اللہ تعالی عذر گو العذر عند کرام الناس مقبول ربس نشو مقبول رب ما کر نفلس متعلق سوال اک شخص آو ام کور سوال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ونت نماز کس دو ہس فرض دو بس پانچ نماز ام پتہ اس کے فرموس نہ اگر میں نفل پارا ہت اس روز کا فرموس مارم جان چ روز ام کور ار ام پتہ اس کے روز فرموس نہ البتہ اگر کا نفلی روز تھائی یتھے پہ زکات یتھے پہ حج اکوئے فرض زکات فرض یمس نصابس آسی ووتمت ام پتہ اگر نفلی خیرات کر نفلی روز تھائی نفلی حج کر مگر یم ساری چیز کر بیان ام پتہ کور ام یور بیان دوپن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حض تہ فرمو نہ ہراوس نہ چھراوس ام پتہ فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یہ شخص گو کامیاب اگر ام پوز ون افلاح ان صدقہ یہ گو کامیاب اگر ام پوز ون یعنی اگر ام اتفا ڈال یعنی پانچ نماز من شغله الفرض یعنی نفل فهو معذور دبا اس فرض اس پہ ڈاڑ کرت رود نفل سم آئے نہ امس فرصت امس رٹنا اللہ تعالیٰ مگر ومن شغله النفل عن الفرض ومن شغله النفل عن الفرض مگر یہ نفل لگ پارن رتس مگر پترو باقی رتن فرض ہو مغرور دپا یہ سا گو متکبر شو مغرور انسان امس مش کوئی نوزو لہذا توے کر میں عرض اگر عمر پرک تراوی اگر عمر پرک نفل پتہ دبت اتس فرض گس میں تلافی گھن سو گھی فرض تو نفل اہمیت سمجھو تو علامہ ابن رجب علیہ الرحمہ کران بیان دبا یہ شخص فہو من فعل من بدل نعمت اللہ کفرا یہ شخص تک زمرس اندر یم اللہ تعالیٰ سنز نعمت کفرس اندر کر تبدیل کیازِ اللہ تعالیٰ فرماون قرآن مجید اندر الم ترى الى الذين بدلوا نعمت الله كفرا تو وچھو تمن لوکن کن یمو اللہ تعالیٰ سنز نعمت اس کور کیا کفرانی نعمت علامہ ابن رجب کران بیان دپا یہ سا گو سوئی شخص یم گوڈنت فرض باقی عبادت لاج کر مگر پت کورن بی برائی ارتکاب امیک مطلب گو امس کرے اللہ تعالیٰ نعمت عطا مگر یہ نعمت عطا کرنے پتہ لگن بیمے گناہ کریں لہذا یہ ہسا اب زمرس اندر یوان کہ اللہ تعالیٰ سن یہ نعمت کران کفرس اندر تبدیل یہ ات نعمت اللہ تعالیٰ سندس کفرس اندر بدلاو توے اک شخص اک ام کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے ون تس تس کتھا اسلامک احکام حض گئے اس پہ واریا زیادہ مے ون تس تیت کی کلاما اس میان خاطر بنے نجات بویس امس کیا فرمو اک جملہ فرمو اس رسول کریم صلی اللہ علیہ وسلم فرموس کل آمنت باللہ ثم مستقم تو داپ مے ون ایمان کمس پہ ربس قل آمنت باللہ ثم مستقم پت کر اتھ پہ تب فرمو بہترین عمل گئی سو اس کمی آسی مگر ادو محا
یتھ پٹھ مداومت کی کرنے یتھ پٹھ ڈاڑ یہ کرنے توے چھ اللہ تعالیٰ حض منگان رب العالمین ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا. رب العالمین ژے کوٚرُتھ نا ہدایت نتہ تم تہ انسان اکہ طرفہ چھ شکر کران اللہ تعالیٰ ہس کن کمزور تہ بیمار تہ مگر اللہ تعالیٰ ہس کن شکر ریتس تھائی روزن مگر بے طرف تمن لکن پہ افسوس یمن اللہ تعالیٰ صحت تہ دولت تہ ایمان تہ بظاہر ایمان تہ یعنی اسلامچ نعمت تہ اللہ تعالیٰ عطا کرم مسلمان تہ امہ پتہ صحت تہ امہ پتہ پریت کانہہ چیز اللہ تعالیٰ ہن میسر کورمت مگر امہ پتہ کر خطرتس بے قدری. لہٰذا ات موقع پہ منگو اللہ تعالیٰ دپوس رب العالمین منگان ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وهب لنا من لدنک رحمۃ انک انت الوہاب. اللهم احسن عاقبتنا فی الامور کلها. رب العالمین یم سانہ کامہ چھنا یمن سارنی سانن کامن ہند انجام چھنا یہ کر ضرورت لہذا یم چیز اس میانو بزرگو ونکنس یمن چیزن ہند ارتکاب چھ کران کینچن چیزن ہند گو میں افسوس شو نت چھ نیکین ہند سلسلہ گسان بند کی. فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم من سام رمضان یہ ماہ رمضان کس راتس روز تھائی ثم اتبعہ پات تھائی شب کت من شوالس مین شوال ات من مین اس مین چھنا امہ سی گسان ثابت کہ یم چھ پائیدار پائی ضروری تھو کیاز رب فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم پتہ شب تھائی مین شوال یعنی شوال کے مہینے میں سے یعنی شوال کی رات من تھائی شب. ہاں علماء کرام چھ یت کن گمت اگر یہ پائیدار پائی تھائی ات من اگر جمعہ تی کیاز مسئلہ پرسان ہت حض اس جمعہ تی ات من یوان سوری جمعہ جمعہ کی نیت روز تھونس کور منع رسول کریم کان دپہ بہت تھو جمعہ دہ یات روز جمعہ کی نیت ات منع کیاز یہ مسلمان ہز عید یہ ہفت عید یت پہ عید دہ منع روز روزدار تتھے پہ تمس انسانس خاطر جمعہ دہ روزدار روزن منع اس صرف کن دہ روز مگر امس نیت آمس شوالک شدہ دار ات مز یہ جمعہ امس پرواہ کی یتھے پہ آنتہم تاریخ شابان آ ماہ رمضان کی مسل آئے مے اوتر پہ ساری بوزن مسل کنتہم شابان ام دہ تھائی کان روز ات کور منع رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک ماہ رمضان گھس استقبال کرن کم سی روزو سی ات کور منع کان دپہ ون پگہ رمضان آج تھو ایڈوانسس من دہ بہ کر استقبال کت ماہ رمضان کس راتس روزو ست ات روزو ست کر انتظار ات کر استقبال کم سی روز نہ تھو س البتہ اگر وری کس ورس آنس عادت روزنس بریسوار دہ روزدار ثندروار دہ روزدار مگر ون آو امس ثندروار کنتہم شابان تہ سمجھ امس عمر وری کس ورس عادت یہ امی دہ دپہ آز بریسوار بریسوار دہ روز تھو سنت ثندروار دہ روز تھو سنت مگر ون آو کنتہم شابان یہ ثندروار یمس ورس عادت یہ ہک روز مگر اس ورس روزان یہ دپہ بہ تھو آج ثندروار دہ روز امس خطر منع سمجھ یتھے پہ اس میں کھانے صاحب ون اوتر تم آمت سعودی عرب پہ عمرہ پہ یتھے تم سعودی عرب پہ آئے تک آو نا ریت یہ ترہ مسائل ہچو تک آو ریت ترہ اس تہ آو ترہ تم ترہ دہ بھرم یل سہز دہ ترہم شابان ووت سہ یور تک اعتبار یت کے اعتبار ووت سہ ترہم شابان یور تمس گئی نا ترہ دہ برابر تہ سمجھ یعنی کنتہم شابان وید پگہ یم دہ تب ترہ دہ تک بھرم ویل سہ کنتہم صبح ووت یور یا شام ووت یور ام پتہ ات ترہم امس کتم دہ امس اکترہم دہ یہ ون دپان مول صاحب بہ بناو آز عید نہ
بروز حض آز دل خال کیا فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ریتھ یہ کنتر نات تر مگر امس فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یت شہرس من چھپ تچ تھی پٹ روز تیسے اکتر ام دہ بار ٹھے میری ات نفل ثواب ٹھے ہک الگ یہ دہ پھٹر کیا یت لوب یت زمین پہ لوب اڑ سے دان نا پور عالم اسلام اندر گھر عقید یہ ناممکن یہ شمسی تاریخ موجود تہ ناممکن یم سات یہ دہ مناو عید امریکہ مجھے رات و ما گو یہ عید کن گو یہ ناممکن یہ یت کن گمت ناز کرو پور عالم اسلام اندر اکوئے دہ عید اکوئے دہ ماہ رمضان مگر یہ تو ناممکن ہے یہ شمسی کیلنڈر موجود تہ ناممکن کیا یہ ہک گھست اگر اس مناو عید ام سات امریکہ مجھے رات و ما گئی عید کن لہذا پنس پنس شہرس پن پن ثندر مطابق روز روزدار مدینہ ثندر اکہ دہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ ترہم دہ روزم روزدار گام پہ آئے کی لک تم دن میں فون باقی چیز زمان ما یوت ایڈوانس گوت دوپہر گوت دوپہر ٹائم اس ووت مدینہ مجھے روزم روزدار حضرت رسول اکرم علم غاب صرف ذات پاک حضرت اللہ یہ روز مت روزدار کی آئے گر سوار وات گام دس رات ثندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام فرمو تھی پھٹرو یہ دہ کی شہادت واس دوپہرس تہ شہادت یہ دہ پھٹرو اس عید البتہ عید نماز ہکو نا پڑھ وی عید نماز پرو دم دہ عید نماز پڑھ پتہ کم دہ دم عید یت ونان دم دہ پڑھ عید نماز کی عید نماز ہند ٹائم زوالس تام یعنی بہن سوادن بہن تین زوال گو عید نماز ہند وقت گو ختم چنانچہ ہم گام پہ آمت گر سوار دب اس رات ثندر دور کھا اچھا عید آج گو یہس وننس پہ کور اعتبار حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم گو یہ سعودی عرب پہ یہ اگر امس ترہ دہ برابر اس گمت یور ووت یہ امس اکہ ترہم دہ قدرتی یہ ترہم رمضان مگر تک یکم شوال یہ ہک عید یہ من کیس ام دہ روزدار ہاں ون گو یہ پہ سعودی عرب تک آو ممکن اٹھو یہ کنترہ ریت مگر یہ تور ووت کنترہم پتہ کیا کر تمو تم پتہ روزان اکھ دہ یل یہ تور واجہ تک زن آمت یہ گو پھر تک آو ریت کنترہ یل یہ تور ووت امس کس دہ آئے امس آئے نا اٹھو دہ اٹھو ما آسانی امس تہ فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تتنا عید ٹھے تمن سی اٹھو دہ پتہ عید کر مسلمان اسلام یکجہ یوں سبق دا اتحاد ملک درس دان تی آئے اٹھو دہ ٹھے تتکن مسلمان سی عید کر الگ عید کرنس جوز اس کم چھل کر اسلام عید نماز دہ اس لکچن بچن انہرشن کورین الگ فرمو نا رسول اکرم صلی اللہ علیہ وسلم زوات الحدود الحیل یم زن گھر مز روزان مستورات اوتر کور مے حدیث مبارک عرض یم عام طور مستورات گھر مز روزان یم گھر نبر زیادہ روزان یم انہرش کور عموماً ازکس زمانس اندر عموماً تھوان مگر اس لڑائی کران یو تو اس تمہیں مولوی صاحبن دمت ہے زنان عیدگاہس کن نیرن حرام یہ پن کور پن بین زو ساس کلو میٹر دور سوزان پرن تمہ سات فتن تتھن حرام کی مگر یتھ ٹاکار حکم فرمو بخاری شریف اندر حدیث مبارک حضرت امی اتیا رضی اللہ تعالیٰ نہ کریں روایت امیر نا مانے گو ہمیں حکم دیا گیا اس آو حکم کرنے توے حنفی علماء یت کت پہ متفق کہ زنان عید دہ عیدگاہ کن نیرن واجب ان کے نزدیک واجب ہے دن توتہ سنت موقع مگر یہ گمت یت کن حنفی علماء کت کن یہ سا واجب کی فرمو ربی رحمت صلی اللہ علیہ وسلم امیر نا مانے گو ہمیں حکم امی اتیا ونان امیر نا ہمیں حکم دیا گیا یت حکم آس نبی سند صلی اللہ تک تعمیل کر اس مجھے تکلیف قائم یل اس وچھو یہ عمر نا لفظ حنفی علماء رائے زیادہ مضبوط
کیاز نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہا امیت یا ونا امرنا ہنے حکم دیا گیا لہذا یم سات حکم آئیس دنیاوی کن معاملات نند نشتائی بون مت حضرت زینب بنت جحش رضی اللہ تعالیٰ یا حضرت مغیث رضی اللہ تعالیٰ حال حالی پرم سوئے دیس مبارک ییل سو آزاد گو تمس گھر واجن کیا اس تمن ناؤ بریرہ دنوائے غلام بز تھی تمن کوتا احترام نبی سند حکم حضرت بریرہ تو حضرت مغیث ہم بز مگر دنوائے غلام نبی فرمو یعنی غلام آسن بز اگر ہمو من گو آزاد اس یہ آزاد گھن وول امس پہ اجازت یہ روزا ام سندس نکاس من کن اللہ تعالیٰ سن کار گڑ گئی بریر آزاد مگر ہو غلام کس حضرت مغیث رضی اللہ تعالیٰ دنوے صحابی حضرت بریر دوں بہ روز ام سندس نکاس من بہ گئیس آزاد بہ کیا روز غلام سندس نکاس من مگر حضرت مغیث تیوت محبت ام سن یہ مدین کن گلی کوچن من ودان یہ بوز رسول کریم یہ ون حضرت بریرہ ناد دت اور بوس ہے بریرہ ٹھیک وچان امس مغیثس کوتا محبت چھ سی یہ گلی کوچن مز چانہ داد ودان روز ام سن نکاس من حضرت بریرہ کیا ون آپ متوجہ ہو جائیے تنبیہ کری وس حاصل یم کم صحابیہ خاتون آس دوپن آئے حضرت محمد یاربی صلی اللہ علیہ وسلم یہ ون حکم کن یہ مشورہ فرموس نبی نہ جذبات ہند خیال وچو کوتا اس ام سند نوجوان آگو انسان کران شریعت قربان ہند جائن عرض وچو آگو مول موج گھس اولادس زبردستی کرو اس کرو کور زبردستی سے پر جائے خاندر کرنا امس آس دل اس کرو لڑکہ زبردستی امس آس دل آگو شریعت آگو دین آگے شرعی تعلقات بچن دون بیاگو تھی وچو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم امس نوجوان کور یا نوجوان لڑکہ سند ہم گئے الگ شرعی احکامات مگر ام سند دلی جذبات ہز قدر کر محمد عربی فرموت صاحب بریرہ یہ جذبات ہند معاملہ یہ مون حکم کی یہ مون مشورہ دنس تیل نز مان بھائی یار رسول اللہ اگر اس حکم چھو تو بل تو چارا ہی نہیں تیل میں خاج گیس تو تیل ہاں میں کوشش پڑھ بنا اس منڈس پر گردن اسو کیا آس یہ خود دنس اے رسول اے حضرت محمد یار بیس رسول اے میانی تاچ نبی میانداز اسے میں مشور چون کی حکم فرموس نا اسنا جذبہ بہ چان دل کن جذبات سب یہ مون مشورہ دس بہ نظ مانے نیل مشورہ مشورس مجھ انسانس اجازت مگر حکمس ما چل مگر حضرت امی اتیا ونا امیر نا اس آو حکم کرنے عز دہ نیرو کم حیض واجن زنان کی تم روزن نماز نش دور مگر مسلمان دن دعن مز کر بیش مسلمان ہاون عظمت پن اتحاد درس دن ہم کتنے ہیں یل لکٹ بچ تیرن نوجوان کور تیرن بڑ تیرن بزرگ تیرن ام سی باس مسلمان اس کور ات چھل چھانگر کر اس اتحاد درس دیوان ہوت مسجد آگ نماز یہ الگ یہ تم وار وار اس الحمد للہ کن مسجد مز ترہو ثتہ ور پہ یہ جمعہ لوگمت پہ اتنی بناوان بغل میں مسجد بناتے ہیں بیچن آسان سو وپر منہج تھی کی پن منہج اس منہج شکار گمت ون مون ہت ون ثے اختلاف تہ کہین سنفی یہ ہنفی یہ اہل تین کیا الگ الگ جمع فرم جمعہ کیا وا بہس وا جمعہ گوس کم از کم آسن توتہ یہ دہ پندہ مسجد آسن نا محل مسجد استن ان دہن پندہ مسجدن گوس آسن پتہ گوس آسن اکس حلقس یہ حلقس مز آسن ترہ ثتجی مسجد ان گوس آسن عید مالیت اس تام اخ مسجد ہند انتظامیہ دان ہت مے گھس چندس کمی اس چندس ودان نبی سن حکم درو پس پوش اسلامس کر چھل چھانگ
نز مے چھ حجت تہ عید نماز پارن یتت تہ بی چھ آسان بچن کران کیاز اس چھ پتھے ات چھ ونا اس چھ نہ سوری پتہ کیا عیار اچ بیان مگر یہ بچل ہمس ست رفل ادار کران کہین یہ آمین بلجہار کران کہین یہ کھور تو کھور رلا کہین چلو ون پاروا نہ وی کھور تو کھور رلا رفل ادار کرن ول آمین بلجہار کرن ول یت مسجد بیس مسجد پہ سیود پیوان نظر ہم کر سپیکر ہمن تہ ڈسٹرب ہم تہ ڈسٹرب ہمن تہ صفائی ہم تہ صفائی میں نے ایسی کئی مسجدیں دیکھی ہے ہم مسجد تسان جمعہ دہ اڑی یہ اڑی ایک ہی مسلک کیا دوں لکن اتحاد درس مسجد من واتس ہمو بے حبل اللہ جمیع ولا تفرقوا یہ حضرت بریرا تھا حضرت مغیث رضی اللہ کیا حکم تعمیر کریں نبی سند تو بہت عرض کر میان بزرگو یہ چیز کر گھس معافی دن بیاکھ فتنہ گو اس کھڑا آ گیا ہت ون ہم سن درس بوزن کہین کیاز یہ سانہ من من حج کن بدقسمت بہت یوت ماندو تیوت کم ات پہ یوت ماندو عوام خلاص یعنی یہ مان تو دل کیا فرمو رسول اکرم اللہ وحی القلب فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم الا فی الجسد مزگہ خبردار روزو جسمس مزہ ماز ٹکرا اذا صلحت صلح الجسد کلہ یل سہ ماز ٹکر صحیح روز تیل روز سوری جسم یہ کنٹرول کران ونس تمہ سات کھانا لیبارٹری بنم کن جائیں یہ پہ آج میڈیکل سائنسن ترقی کر چودہ شیت وری برو فرمان رسول اکرم آج تیس میڈیکل سائنس کنٹرول کت پہ گسان سرسی جسم اللہ فل جسد مزگا اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسدت جسد کلہ یل سہ صحیح روز سوری جسم روز صحیح یل سہ فساد گھس یل تک بگاڑ یہ سرسی جسمس گھس بگاڑ پہ فرمان رسول اکرم اے اللہ وحی قلب خبردار روز سہ جسم ٹکر کیا چھو سہ ہسا دل تتھے پاٹ یت امتس اندر خاص کنٹرول زٹھ علماء کرام یت پہ کنٹرول گسان یل یمن مز بگاڑ آو سفیان ثوری علیہ رحمہ کران بیان دپان صنفان اذا صلحا صلح الناس یل طبقہ سدرن سوری لک سدرن صنفان اذا صلحا صلح الناس العلماء والامراء آ گئی زٹھ امیر یل وہ تمے آسن پروف کران کس ہے اس کرو نہ کت کی نیت سوشل میڈیا پہ فتنہ تلان آشیرواد کت پہ اہن کن پہ تیل ہاں تم یل تم نہیس انسان دپان ہے بیس عالمس دپان ہے معمولی چیز پہ سنوت اس کیا بنیادی ممبرشپ نش خارج کر اگر تہد کا انسان کن میڈیا پہ سوشل میڈیا پہ فتن تلان سنس عالمس توہین کر سنس دستار ولان کیا وہ اس کو اپنی تنظیم سے نکال باہر نہیں کر گو امیک مطلب ان کا آشیرواد ان کو حاصل ہے کن تہ گروپس سر انسانس ولہ دل مے اکہ دہ کران اخت مے نلم ربس نے فتن من ضائع ووتھ حالانکہ آزمائش تی مے کن سات فتن اندر اللہ تعالیٰ کر رحم امتس امہ طریقہ ات مز آئی مے فطر تہار کی ات مز فتن شکار تہ گھان انسان ات مز آزمائش تہ انسان مجھے دہ سوپر پہ اخت کران فون تھی مجید صاحب مہنگا دن مجھے ہوتے سر مناظر کر بس مناظر کران ولہ مس بس مناظر کر مناظر کران آر ثار
اتھ ونان اس مولوی نور صاحب دن یہ بنوت تماش یم سات سمان کوکر جنگ جنگ کر اتنا پن اصول آج پہ ہمس کوکرس تان وچان پنی تم ونان سانی کوکرن زون نم ونان سانی کوکرن زون اور نتیج نیران امت ام سی بگاڑ ام سی فتن وا ام سی اصلاح گسان کھین حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تمو کیا فرمو وما اس تہ ونان خطبہ کس آخر وما علینا الا البلاغ ہے مین کام کیا چھ مین کام چھ کتھ ونن مانی کتھ تہ ٹھیک ہاں مے چھ ونن یت چھ مے اچھ وٹھ روزن زبان بند کرت کی بی چھ ترجیحات لہذا انسان چھ تم ساتن دل چھلنی گسان یم ساتن یم چیز چھ اس وچھان اللہ تعالی کرن اس سہل پن لہذا فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم من رد عن ارض اخیه رد اللہ عن وجهه النار یوم القیامه اس پہ مسلمان سن عزت تھاون اچ عام انسان اس عزت والا پت والا اس علم اس عزت وچھو اگر اس کنسم کا کر م بون پن ادنا اک انسان یا بیس کنس مولوی صاحب اس مفتی صاحب اس کر کان فون یہ انڈیویجول یہ نفر فون کرن چھن بعض اوقات فتوا مختلف مسلک جواب مختلف اس کی ہزاروں مثالیں آپ کے سامنے شخص یا رسول اللہ مے ونت ایل اعمال افضل بہترین عمل کس فرموس اصلاۃ اول وقت اول وقت پہ پڑ بیا شخص آو ام تو کور یہ سوال بمار کنی تھی سمجھ اکی تکلیف ام ون مے ونت بہترین عمل فرمو اصلاۃ اول وقت اول وقت نماز بیا ام تو کور یہ سوال ہے مے ونت ایل اعمال افضل بہترین عمل کس اگر سوشل میڈیا آسی نا امس کر ریکارڈنگ وچ نوز بلا مز ون اپز اکس ون اکت بیس ون نباز حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم وچان بیمار کمہ قسم امس کس جواب سعودی عربس مز لگ فتوا یت لگ بیا مفتی ساری چیز نظر تل امس سائل وچن بیمار دم بہ اکس اخ یہ دپ مے کل دود بیا دپ مے کل دود اکس کل دودس دان ڈاکٹر اخ دوا بیس کیاز یہ وچان امک روٹس کل دادک بدل یمس کرن کل دود اتھ روٹ بدل توے کم اب دائی طبیب القلوب اس دنیا ڈاکٹر چھنا آسان یہ آسان جسمک ڈاکٹر جسمک طبیب مگر اس یہ دائی آسان مبلک چھ آسان مفتی چھ آسان عالم چھ آسان یہ آسان دلن ڈاکٹر یہ فرمو کتاب العلم پری بخاری اندر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام کران بیان حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم سن رعایت کران وہ ہمارا خیال کرتے تھے واضح نصیحت میں کن جائے گو گام تک ونو تمے طریقہ شہرس مز ونو تمے طریقہ پورمت لوکھمت آمن ونو تمے طریقہ ان پڑھ انسان آے مین آمس نچارس کنچی پتہ آمس کرو تمے طریقہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کران بیان بخاری اندر تمس آو اس فرمو قرآن مجید اندر کونو ربانیین یعنی تم ورنو ربانی ربانی کس گو عالم ربانی کمس ونو فرمو الذي يرد الناس بالسجار العلم قبل كباري عالم رباني گو سو یس لوکن بڑو مسلو برو آس ون لکٹ لکٹ مسل یہ بی گڑ بڑ مسل ون امس بچارس ون ابتدا وضو تہ پائی یہ بی بڑ مسل ون یہ کت گو عالم رباني الذي يرد الناس یس لوکن تربیت آس کران کم سی بالسجار العلم لکٹ لکٹ مسل ہچنان سی قبل كباري بڑو مسلو برو لہذا امس بیس شخص ام کور یہ سوال مے ونت بہترین عمل فلو مالس ماجہ ہز خدمت کر بی تور یہ سوال روایت اندر امس فرموک پوز ون اگر ازس ریکارڈنگ آس نا اکس مولوی صاحبس راتی کرم ریکارڈنگ تم پرسنل فون کورمت سمجھ پرسنل فونس مز یہ الحمد للہ بہت تمس ڈفینس کر پرسنل یم سات کان فون کر امس کات سمجھاون کمس اکس نفر ام چھ ات لوت پٹ کرمس ریکارڈنگ
یہ وہ دہ برو رت برو کرم ریکارڈنگ ام کر ریکارڈنگ امس مجھے مولوی صاحبس پتہ یہ کمس نفر سکس نفر ست ام پہ گو مسل کی ام پہ کھج ام ریکارڈنگ پن مگر یہ کھال ام سوشل میڈیا پہ ہوت ریکارڈ سی تھوڑا ٹکرار یہ پرسنل ہم ست کر پہ ام سوشل میڈیا پہ کھول پن طرف عوامس اپیل وہ لچھ بد لکن کت بوزن یہ ممکن ہم نش ڈفرنس حکمس گو ناگوار کیاز تمس اس فتن تلن تمس اس امتس افتراق تلن کیاز یم سات عوامس ست کت کر ام سات دوت ام سو درس یم سات قومس کیا لگی یم سات قومس انتشار وس یم سات کنس دستار وس یم سات یم سات کنس عزتس نقصان وات ام سات کرم یہ کت کیاز ونکس عوامس مز کت کر ہم تج ہو پران ریکارڈنگ تو کھچن سوشل میڈیا کیا یہ دیانت یہ تقوا یہ ماہ رمضانس مز ہوں لال لکو یہ تقوا یہ پریز گئی المجالس للامانہ مے گھس معافی دن اس پنس پانس اک بوڑ مفتی ون تم کور گوڑ پنس سنس اکس فاضل دوس نہانی صبس متعلق یہ مسلہ پارس بلکہ زوری گئی تن پرسنل فون کورنس کرنس ریکارڈنگ پہ کھول سوشل میڈیا فرمونا رسول اکرم صلی اللہ علیہ وسلم المجالس بالامانہ تک مے سیت گاہ وہ مولوی صاحب تو کھوژان فونس پہ کت کر بس عموماً وہ اعتراض کران سوشل میڈیا پہ زیادہ کھسان یت ریکارڈنگ گھان یہ کھسان مگر نت اگر میں پرسنل کھانا ونان بس دان نہ بہت دن پروگرام انسانس زبان بشر انسان عالم تو بشر یہ فرش اور ام پہ یہ انسان یہ بہ ومس بدان امس فرمو نی بدان امس فرمو رسول اکرم پرن سورہ حجرات المجالس بالامانہ ام سات اخ انسان کت آس نا کر مجلس فرموک امانت کت امانت کنس ون کنس کت امانت آج ام سوشل میڈیا تل یہ تیوت بوڑ فتن بنوت ونکس اللہ تعالیٰ کر پٹر آج فائدہ بجائے نقصان زیادہ دون سے لڑائی ترم یہ اکس کر کت پرسان ات متعلق سہ ونی قدرتی یہ تلان تو بوزن کمس یہ اگر اوتان تھوڑا ما آسان نزدیک آمت یہ بوزان ام سز کت ترم امس بوزن یہ کیا وتان ان دوران بیس فتن وتان بی بہت بوزن سہ کیا اس ون تم سے آسان پرسنل کت کر مے اک دہ پانس الحمد للہ مہن توت یہ بس کت یہ ون سا ون پہ نبر کن سو ون مجلس مز یت مے واریا دے مولوی صاحب تیز ووت یہ ام سی نقصان کی ثز یہ اندر کن اکس نفرس ونان تیس پہ ونان مجلس اندر مے دک مے کت ہڈن کم مسل مگر ام پہ تو گو مے اک دہ مس استاد مشن یاد اللہ تعالیٰ کرنس ہدایت یہ مے آفسس مز بہت ام کر روز زور کت مے پی امس اندر کن ٹیپ ریکارڈ یہ موبائل ام سے کرم ات ریکارڈنگ پہ واٹسپس پہ ترومت بیس اور میں نے واللہ میں نے اس کو اسی وقت اپنے سکول سے دفع کیا عیز بڑ خیانت پنس پانس عالم کیا درس بچن لہذا بہ تک گزارش کر میانو بزرگوں کیا یہ علم اتن اللہ تعالیٰ کریں تمہن تہ ہدایت کیا علم چھنا بدقسمتی یوتا انسانس علم یہ نا زیادہ تیتا گھس امس ان کیا ندامت مگر بدقسمتی امیک مطلب گو یہ ام سی جہالت نشانی عالمس نرمی مے بڑ بڑ علما وچمت واللہ مقتدا حسن ازہری علیہ الرحمہ تھد پائے ہندوستان عالم یل بہ تیوت بوڑ عالم ہندوستانس مز جامع سلفیا بنارس جل بہ ام سن تقریر اس بوزان واللہ یہ اس زہد کت کر پانس کن منسوخ ابو اسحاق حویری اک بوڑ عالم تھد پائے یہ دان علمان ازا درس تو ہا افسر تو بادل اما دپان علم زہسا تم یہ پرن پتہ باسیو مے افسر تو بادل اما مے آو ان پہ گاش یعنی بہس اون مے کیا آو مے آو گاش دو علمو ست تم علم زو پائے کیا اصول الحدیث و اصول الفقہ حدیث کت یہ کر
آگو حدیث داگو اصول حدیث آگو فقہ داگو اصول فقہ حدیث پارک سے کنی پیٹھان یہ سال آج ٹرانسلیشن بخاری شریف نہ دپان دو علم پڑھنے سے آ مے اچھن گاش سہ سا گو اصول حدیث یہ ما پہ عام انسان عام انسان پڑھان حدیث کتاب ان بس یہ پڑھان حدیث مختصر تھی ونان کی تھی ما ہوں اصول حدیث ون مگر یہ دپان حدیث پڑھنے سے اصول حدیث پڑھنے سے حدیث پارنے کے اصول یہ پارنے سے آ مے اچھن گاش بی فک نا ثانک فکرچ کتاب نور العزا انک ہدایا انک شرح الوقایا انک نا فکرچ اصول پارنے سے یمو سی آم عام انسان چم پاران عام مولوی صاحب تہ اصول حدیث پاران کیا نہ اصول فک پاران سہ پہ زیادہ کھت زیادہ حدیث تو فک سہ پہ زیادہ کھت زیادہ تفسیر اصول تفسیر پارنے سے لہذا تفسیر پڑھنے خاطر گڑ کیا پڑھ اصول تفسیر حدیث پڑھنے خاطر گڑ پڑھ اصول حدیث فقہ پڑھنے خاطر گڑ پڑھ اصول فقہ یہ بدقسمتی یہ پنژہ گرام کنس علم آسان سوری مشین تلان کلس پہ بلکہ اگر یہ کنس سٹیجس پہ آپ سوری سٹیج تلان کلس پہ مے برابر یہ نکان یہ مولانا مبارکی ونان اللہ تعالیٰ کرنس رحمت عطا سہ دپان اگر کنس علم پاو آسنا امس گھس آسن ات ستن اخ کوئنٹل عقل اخار گھس عقل آسن فوری علم کرے اکس انسانس گمراہ تو لہذا بہ ون تم کی آج اہس مے باس یت حدیث پاران کھان مے با کھولان گوگل پہ سہ ون ات مے نبر کر مولوی صاحب یہ ضعیف ہیکہ مے غلطی گھت مگر پتہ تیتھے یوتن کافی یہ حدیث تم علم اوتھی کن اللہ تعالیٰ ونان وما اوتیت العلم الا اس مے علم تیت نا دنیا مزہ یہ کم اڑ رسا اڑ پیوت علم فوقہ کل ذی علم علیم پریت کنس علم والس پہ بیاکھ علم وول آسان یہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام سورہ کہف نا پران ربن دوپس دپنس و سوزت و تمس نش سہ پیغمبر تہ کہین سہ پیغمبر تہ حضرت خضر حضرت خضر پیغمبر سہ خدا دوست ثے گو گمر پنس اول العظم پیغمبر موسیٰ علیہ السلام ثے گئی پنس علمس پہ گمر نیر گا فلن جائے سمندر کس اکس زوئس پہ اکس کنارس پہ تک اخ خدا دوست اخ سہ چان کھت علم زانا زیادہ تمس یل و بوزان چھو نا تم دس ٹھیک ہیک نا صبر کر بہ کر صبر پوک ست ترین جائن یل تر چیز دس کت کورت صبر دس ون دم معافی بیس جائے ووت ٹھیک نے کورت صبر تریم پھر یل دو دس نا یہ حاضا فراق بینی و بینک ون تریم پھر دمے نا معافی کس ون خضر علیہ السلام ٹھیک ہوں مے ست پکت کی لہذا یہ معمولی علم چھٹان کھان پان یہ کتاب پران بازر انان کتاب ثور تو بس یہ پہ بڑین بڑین علم والان دستار پہ تھی سوشل میڈیا پہ اللہ تعالیٰ کریں ہدایت بہ کر تہ گزارش ان چیزن کن ازن زیادہ گھر یہ بنیا فطر باعث ونکس عام انسان پتہ کت کریں ریکارڈنگ واتن بیس توے کور مے عرض میانو بزرگو یل اخ انسان نجی فون کر انفرادی تون انڈیویجول کر مولوی صاحبس فون یہ دس مسلس جواب ممکن یم سات یہ مسلہ آس عوامس مز واش گاہ کرن امیک جواب ہیکہ مختلف آس انڈیویجول ہیکہ الگ آس مے مولوی نور صاحب یاد بڑین علماء نش الحمد للہ زانو تلمس کورمت تہ مے وار یاد تمس آو اخ شخص اک دہ دس مے مجبوری کن جائے سود کھین دس یہ ٹھیک پتہ یہ کتہ مجبوری ہے ٹھیک حرام تو کن سات کن جائز قرآن ونان تھمن تر غیر باغن ولا عادن فلا اسمال دس ٹھیک ہیکہ جوازیت نیرت مگر ات پہ مل فتوا نیر چان خاطر جائز مگر ٹھیک عوامس مز ون مے یہ کت بہ دس سود جائز انڈیویجول ہیکہ کنس گنجائش نیر امس حرام تہ کن سات جائز اگر کنس مرنس پہ ہور امس کہین لیکن یہ وہ جانتا ہے یہ سزانا امس کتہ مجبوری سے بہ ہا امس فتوا دہ
مے تہِ چھِ یِوان یِتھۍ مسلہٕ واریاہ، تِم چھِ یژھان ہَتھ حظ مولوی صٲب گوٚژھ اَسہِ جوٲز دِتھ، بہٕ ٲسٕس دَپان ہے قۄران چھُ وَنان فَمَنِس تُرا غیر باغِن وَلا عادِن فَلا اِسما علیہ، خۄد مردُ چھُ حرام، یِم چیٖز چھِ حرام، سوٗد چھُ حرام، مگر اَمہِ پَتہٕ وَنان اللہ تعالیٰ ییٚمِس وۄنۍ اِضطرٲری حالت آسہِ تٔمِس خٲطرٕ چھِ یِم جٲیِز، مےٚ دوٚپُس مےٚ ما چھا وۄنۍ پَتہ ژےٚ کۭژاہ اِضطرٲری حالت چھے، سُہ ہیٚکَکھ جج کٔرِتھ ژٕے، تَوَے فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلمو ییٚلہِ تۄہہِ فتوا آسیو پرٛژھُن یہِ گژھِ کَتھ پرٛژھُن گۄڈٕ پَنٕنِس دِلَس، ژٕ بَن پَنٕنِس پانَس پانَے مُفتی ژٕ کیٛاہ چھُ کَران، لِہذا بیٛاکھ چیٖز کَرٕ عرض میٛانیو بُزرگو، اَکھ گٔے تعلیٖم، بیٛاکھ گوٚو اخلاق، یِتھ پٲٹھۍ أسۍ غذا چھِنا کھٮ۪وان، غذا وَنو تٔتھۍ، ییٚلہِ یہِ غذا کھٮ۪مو یہِ گژھِ سٲنِس جِسمَس دیُن طاقت، اگر أمۍ سٲنِس جِسمَس دیُت طاقت أسۍ کیٛاہ وَنو اَتھ، ہے یہِ حظ چھُ مُکلی غذا، یہِ حظ چھُ طاقتور غذا، أمِس چھُ ڈاکٹر تہِ وَنان ہے ژےٚ چھی وِٹَمِن بی، وِٹَمِن ڈی کَم، وِٹَمِن سی کَم، پھلٲنۍ سنٛگتر ٲسۍ کھٮ۪وان وِٹَمِن سی چھی کَم، وِٹَمِن ڈی چھی کَم، تاپَس ٲسۍ بیٚہوان، بیٚیہِ ٲسۍ بیٚیہِ کانٛہہ چیٖز کھٮ۪وان یَتھ منٛز وِٹَمِن ڈی آسہِ، أڑۍ زَن میلی طاقت، گوٚو سُہ غذا چھِ أسۍ کھٮ۪وان ییٚمہِ سۭتۍ سٲنِس جِسمَس میلہِ، اگر أسۍ سُہ غذا کھٮ۪مو یَتھ نہٕ جِسمَس میلہِ طاقت، أسۍ دَپو یہِ نہ حظ چھُنہٕ غذہٕے، گوٚو غذا تہٕ جِسمٲنی طاقتو چھُ پانہٕ ؤنۍ کیٛاہ حظ تعلُق، یِتھے پٲٹھۍ چھِ تعلیٖم تہٕ اخلاق، اَتھ تہِ چھُ پانہٕ ؤنۍ زانُن گژھِ، اگر کانٛہہ پی ایچ ڈی کٔرِتھ تہِ آو، اگر کٲنٛسہِ بَجہِ بَجہِ ڈِگری تہِ حٲصِل کَرِ، اگر نہٕ أمِس کیٛاہ اگر نہٕ أمِس اَمہِ تعلیٖمی اَمہِ علمَن اخلاق پٲدٕ تیٚلہِ چھُنہٕ یہِ علم کِہیٖنۍ، یِتھ پٲٹھۍ نہٕ سُہ غذا یُس غذا أکِس اِنسانَس جِسمٲنی طاقت دی نہٕ کِہیٖنۍ سُہ چھُنہٕ غذہٕے، تِتھے پٲٹھۍ چھُنہٕ سُہ علمٕے یُس علم نہٕ أکِس اِنسانَس اَندر نَدامَت، خاکسٲری، اِنکسٲری، عٲجزی تہٕ رٕتۍ اخلاق پٲدٕ کَرِ وہ تعلیٖم نہیں ہے، تَتھ چھُ وَنان مولانا روٗمی، علم را برتن زنی مارے بود، علم را برتن زنی مارے بود، علم را بر من زنی یارے بود، سُہ علم یُس ژٕ کَمہِ خٲطرٕ چھُکھ حٲصِل کَران، مےٚ گژھِ رۄپیہِ دِنۍ، مےٚ گژھِ لُکھ کَرٕنۍ واہ واہ، مےٚ دِنۍ پَتہٕ عیٖدیان زیادٕ، مےٚ دِنۍ جُمعہ خۄطبَس، یہِ اوس اَسہِ اَکھ بُزرگا وَنان عالمہِ دیٖن، یہِ حظ یہِ رُت اِنسان اَکھ، دوٚپُن أمِس مولوی صٲبَس بَنووُکھ سُہ پٔنٛزۍ وول، ییٚمِس پٔنٛزِس نَژُن تَگہِ نہ زیادٕ أمِس چھِ پَتہٕ رۄپیہِ مِلان زیادٕ، لِہذا علم را بر تن زنی مارے بود، سُہ دُنیٲوی علم ٲسۍتن سُہ دیٖنی علم ٲسۍتن، اگر أمِس نیت ٲس مےٚ گوٚژھ اَمہِ سۭتۍ گرٕ کھسُن، بہٕ زینہٕ اَمہِ سۭتۍ دولت، مےٚ میلن رۄپیہِ، دَپان یہِ بَنہِ أمِس یِہوے علم تیٚلہِ اجدہ، یہِ بَنہِ سورُف، مگر علم را بر من زنی یارے بود، سُے علم واتنایہِ أمِس فٲیدٕ یُس علم أمِس دِلن آسہِ کوٚرمُت قبوٗل، اللہ تعالیٰ ہس منٛگو اللہ تعالیٰ دِنۍ اَسہِ پٔرِتھ تہٕ بوٗزِتھ اَتھ پٮ۪ٹھ عملہِ ہُنٛد توفیٖق، رۄب العالمیٖن کٔرِن سانٮ۪ن گۄنہَن مغفرت، رۄب العالمیٖن کٔرِن سانٮ۪ن عملن اِصلاح، سٲنۍ اعمال بَنٲیِن اللہ تعالیٰ رٕتۍ، اللہ تعالیٰ بَنٲیِن سٲنۍ اعمال رٕتۍ، رۄب العالمیٖن سانٮ۪ن گۄنہَن کَر مغفرت، سانٮ۪ن مرضن کَر شِفا، سانٮ۪ن دادٮ۪ن کَر دوا، سٲنۍ مُشکِل کَر سہل تہٕ آسان، اَسہِ دِ پوٚز پَرنُک توفیٖق، اَسہِ دِ پٔزِس پٮ۪ٹھ عملہِ ہُنٛد توفیٖق، یِم شعر تہِ آسَن تۄہہِ بوٗزمٕتۍ، اللہ سے کَرے دوٗر تو تعلیٖم بی فِتنہٕ، چھَنہٕ حظ مےٚ چھُ اَکوے چیٖز فِتنہٕ، یۄس تعلیٖم أکِس اِنسانَس خۄدایَس نِش دوٗر کَرِ، دُنیا پَرست بَنایہِ، بہٕ چھُس دُنیٲوی تِمن لُکن ہِنٛز تعلیٖم کران یِم دُنیٲوی علم پَرٲنی چھِ کَمہِ خٲطرٕ، یڈ حٲصِل کرنہٕ خٲطرٕ، دُنیا کَماونہٕ خٲطرٕ، مےٚ وُنکی بات نہیں کر رہا ہوں، بہٕ چھُس کران تِمن تعلیٖم یافتن ہِنٛز ذِکر تہٕ کَتھ یِم علمِ دیٖن چھِ پَران، اللہ سے کرے دوٗر تو تعلیٖم بی فِتنہ، اِملاق بی اولاد بی جاگیٖر بی فِتنہ، ناحق کے لیے اُٹھے تو تلوار بی فِتنہ، تلوار ہی کیا نعرے تکبیر بی فِتنہ، اگر کانٛہہ نعرے تکبیٖر دی نا مگر اَتھ آسہِ پٔتۍ کِنۍ بدل اِنما الاعمال، أمِس آسہِ نیت بدل دُنیا کماوُن، فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اِنما لِکُل امرئ ما نوٰى، ہر شخص کو وہی مِلے گا یہِ تٔمۍ نیت آسہِ کٔرمٕژ تٔمِس میلہِ تی، اَدٕ دِتُن نعرے تکبیٖر، اَدٕ پوٚرُن دُنیاوی علم، اَدٕ پوٚرُن دیٖنی علم، اَدٕ بَنیو عٲلِم، سُہ حدیٖث مُبارک تہِ چھُ بوزان، اللہ تعالیٰ کٔرِن رحم جہنمَس، ییٚمہِ سۭتۍ ہر یی دِنہٕ، ییٚمہِ سۭتۍ جہنم تاونہٕ یی، یِم جہنمَس گۄڈٕ ترٛےٚ شخص یِن ترٛاونہٕ، تِم کٕم آسَن، اَکھ آسہِ عٲلِم آسہِ نہٕ حظ، بیٛاکھ کُس آسہِ، بیٛاکھ آسہِ
مجاہد ترم کس آج ترم آس خدا سن وتہ مز خرچا وول آپ سخی یہ ترم گور نار جانمس مز آل خدا صاحب دپس علم دم ات کیا کورت مے وات لکن تام دپس نا ثس دپان لک مے ون یہ بڑ زبردست بولن وول امس آواز زبردست بیس دولت بناوان دنیا کماوان وہ چیز آپ کو دنیا میں مل گئی یہ ملان تک پہ بدل یہ ملان بدل انما الاعمال بالنیات مجاہدس ون ربا تھی دم زو رب ونس تھی دم زو تہ کیا کورت ہت چان وتہ مز کورم جان قربان رب دپس یہ کیا اپز دنیا مز ووت لکن اپز ونس مجاہد مگر ٹھ بنک امہ خاطر کہ دنیا مز گھس مے غازی ون ٹھس بدل بدل مقصد یہ کیا اپز ٹھک اپز ون ہت ربس دپس بیس ترمس تھی مال دم ات کیا کورت ہے رب العالمین چان وتہ مز کورم نا خارج کور تو میان وتہ مز خارج ٹھک امہ موجود کران مے گھس لکن ون سخی ٹھک منت تھوان احسان جتلا لہذا چائے تم چیز دنیا مز ون ہمس آو ون یہ بہادر ہمس آو ون یہ عالم یہ بولن وول ہمس آو ون یہ سخی لہذا تہ ملو تنما لکن امری مانوا انسانس مل تی امس تم نیت آز تہو دنیاوی مقصد نظر تل تم ملو یہاں نہیں ملے گا بدلا اللہ تعالیٰ دین اس چیزوں نش نجات ربا سان عمل اندر کر خلوص پید توے ربس منگان دعا ہچ میں رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللهم طاہر قلوبنا من النفاق رب العالمین سن دل کر پاک کم نش نفاق اس دلن مز نفاق اللهم طاہر قلوبنا من النفاق و اعمالنا من الریا رب العالمین سان عمل کر پاک کم نش و اعیننا من الخیانہ رب العالمین دے کر سانی اچھ پاک کم نش خیانت نش و السنتنا من الکذب رب العالمین دے کر سانی زو پاک کم نش ابز نش یہ دعا گس یاد کر اللهم طاہر قلوبنا من النفاق و اعمالنا من الریا و السنتنا من الکذب و اعیننا من الخیانہ کیاز فانک تعلم خائنت العین و ما تخفی الصدور رب العالمین تک زانان اچھو سیت کم کر خیانت تک زانان یہ سانن دلن مز پوشید بے منگوا رب کیاز از کہ خودمک نچوڑ چھ یہ اللهم طاہر قلوبنا من النفاق و اعمالنا من الریا و السنتنا من الکذب و اعیننا من الخیانہ فانک تعلم خائنۃ العین و ما تخفی الصدور ربا تیشی دل چیم خیانت سکسی زانان اس کے طرف فکر کئی وش خیان چو نظرو دل کم راز چھ زانان سی لہذا رب العالمین یہ چورو چیزو نشن کر چورو برائیو نشن کر چورو یمو بر کھسلو نہ تیشو نشن کر یم سن چور نعمت پاک بارک اللہ لنا ولکم فی القران العظیم و نفعنا و ایاکم بالایات و ذکر